أسنوا ما شانا ما سنوا إبليس سبحانا زال الذي أسنوا ما شانا ما سنوا إبليس سبحانا. abonneel bës cloche notification bi ngir jot suñu vidéo. Silo Mota TV. رضيت عن المولى تعالى الذي ربى فادي واغناني واكرم بي ربا بغلغلت اليوم عبدا له بي قديما دواما للذي اختار بابي قد غنيت اليوم عبدا بذكره وليكوب الآر والنار والثبا نبس لقى لله عبدا مرتلا لذكر أكيم هل جناب الهدى سبا أرتله ما دمت عيا واكتفي وأنفي بإبليس علمة دبا إليه التجائي وهو مخن وواسع له الملك ثم الأمن والعال خسبا خرجت بفضل الله من كل باطل وبارة تدبيري بدفع والجلبا رضيت به ربا كريما مكرما وخان الهدى والعرب والبحر والدلبا جزائي على المولى برادي سوي الفراق ولي وجه مالا بتذكيره سلبا نويت الرجاء لتوبى بإذنه وأودعت جسمي وأودعت قلبا نويت نرجع لتوبى بإذنه وأودعت جسمي وأودعت قلبا إلا الله والمختار رعاجرت مما لا عبادات خزيان رب الورى البار مرامي يؤتيني هرب مقدم خديم له ملك عوى الثرخ والخرباء نجاتي من الأعداء والبحر والبلاء خريبا وعيدا من عفيس ملا الجرباب هداني تعالى بعدما كدت هالكا بجاه الذي قد سين العجم والهرباء أناجي بسر وجار وأردجي سلاهي وإثلاهي بأهل وتربا سللت له لا للهدى ثم كانني وكرز كتاب الوبو يكسف الكربا سللت له لا للهدى ثم كانني وكنز كتاب الوبو يكسف الكربا هداني بربي وأهدي بنوري إذا دعا ربي سوي البعد والقربى إلهي لا توبا يخدني وسلما وجر بامتنان سمعت مني تربا لك البر والبحر الذي خدتني له ففي البر هب الأمن mboolem bi ñu ko jëkkee yaa jiital ci imaam yëpp benn imaam la jiital ci mboolem ñi nga xam ne ñooy taxaw liggéeyu jumaa yi waaye ci turu délégué quartier bi la imaam Seck jaamu dégg ci mooy
yow sëriñ Mbacke bi aw xayaat muy faral di nemmiku si ak bu nekk muy loo xam ni lu am solo la ci lu waay ndax wax dëgg yàlla waaye raax dañuy sant yàlla bu baax ci teewaayam lii ci yaram te mu def ko ay at yu bëri yàlla ko yàlla gën a yàggal te moo xam li mu ci jublu ba li ko defal waaye yàlla yàlla def ko ci te bu ñëwee yaraax fee raax tàmbalee lay duggee wàcc fi maslaam ñoom continuer ba ci biir yaraax mu doon faa def waxtaan kon moo ne ne yoon ñu muy ñëw yaraax jëpp ko kenn gisu fii lay nag tàmbalee te dana dem ba fay raax yem kon sëriñ bi na nga xam ne waaye raax ñëpp rawatina kilifa yi mboolem kilifa yi raax yëpp dégg nañ ci sa teewaay ci biir raax na nga xam ne mboolem imaam yi dëkk raax yëpp dégg nañ ci sa teewaay ci biir raax ñu ngi ciy sant yàlla bu baax waaye ñu ngi ciy sant dina ñaanal yàlla na ko yàgg def li nga ci jublu itam yàlla na ko ci yàlla defal ba defal na ci lu ko sa jot di jaay Seydina Muhammad sallallahu alayhi wa sallam na nga xam ne cant googu nag ñu koy tàmbalee ci Baara Fall bi nga xam ne mooy sa bunt bi ci quartier bi yooyu ba ci góor a bi nga xam ne moom tam suñu doom la moom it mu am taxawaay bu rafet ci sa wet ba nga jagleel ko bis bii kon ñoo ngi ciy sant suñu doom yooyu nga xam ni ñoo rafetu taxawaay ci sa wet ba nga boole ci waaye rax yi kon ñoom itam ñu ngi leen di gërëm ñu ngi leen di sant ñu ngi leen di ñaanal liggéey bi ñuy liggéey ci sawet yàlla ko yàlla gërëm ci barke borom Tuubaa na nga xam ne daal mbégte mi réew mi ci waaye rax na nga xam ne itam lu am solo la ci ñun waaye rax noo ngi ciy sant yàlla bu baax waaye noo ngi ciy sant di la ñaanal mu yàgg koo dox te yàlla yokk la wér te yàlla gërëm sa liggéey mboolem li mbooloo topp sa ginnaaw ñëpp dañuy yaakaar ci yow yàlla yàlla defal leen ko defal leen lu ko wax seen dox ci biir loolu nag nga boole ci boo ñëwee nemmi ko suñu liggéey bi nga xam ni liggéeyu yàlla la nga ñëw ci ko nemmi ko at mu nekk loolu ñu ñore liggéey bi noo ngi ci gërëm noo ngi ci sant noo ngi ñaanal yàlla la yàlla fekkee lu àgg ba boo ko nem ko see fekk mu mel na war a loolu yàlla dimbalee ko dimbale ko mboolem jullit ñëpp ndax liggéey bii kat lu mu ñor la nu may wax liggéey bii kat symbole la boo xam ni barab bu Sëriñ Tuubaa la barab bu Sëriñ Tuubaa la boo xam ni barab la boo xam ne nag fii ci Yaraax symbole la boo xam ne ku fi ñëw xam ne taalibe Sëriñ Tuubaa yi yàlla leen Sëriñ Tuubaa jox yàlla la ñuy liggéeyal yonent bi la ñuy roy waaye Sëriñ Tuubaa mooy suñu jël kon loolu xam na ko te bëgg nañ jullit ñëpp xam loolu ñëpp xam ne liggéey bii liggéey bi yàlla la jullit ñëpp ko bokk kon nag waaye taalibe Sëriñ Tuubaa rek ñooy taxaw liggéey bi ñoo koy lijjanti ñoo koy sàmm ñoo koy taxaw ñoo ci def seen kéem kàttan wala tellement rawatina nag Baara Fall bi nga xam ne moom nga ñëw seet su ko muy sa taalibe mooy jëw ñi liggéey kon danañ ko gërëm ci sa kanam ci taxawaay ci liggéey bi ak mboolem ñi mu àndal waaye nag wax dëgg yàlla ñu ngi lay xamal daal ne sa taalibe bii ku am taxawaay bu rafet la ci liggéeyu yàlla bii waaye nag ci way juróom lu ko jëlee Serigne Moussa Fall bi ñu liggéey jumaa ji liggéey bu njëkk ba moo doon jëwriñ ji kon bu demee ba di ko yeesalaat doomam taxawaat nekk jëwriñ ji kon loolu ñu ngi ci sant yàlla bu baax di ñaanal Serigne Moussa Fall bu mu tëdd yàlla yokk fay leeram yàlla yokk yërmandeem yàlla jéggal ko jéggalaale wala ñu ko tëddal ci bu baax kon nag kàddu yi bañ a guddal ndax yitte yi xam-xam yu bari na te yitte yi bari na waaye daal sëriñ bi nga xam ne kontaan sa teewaay ñu ngi ñaan yàlla fi yàgg a teew di jaay xaalis Rasulullah sallallahu alayhi wa sallam asalaamaaleykum نفيت بهم عن الأسى ثم كنت لي فلدي بالرجاء ولي خلد الحسبان La
كفيت ذوي تدليس عني وأدبروا فرادي ومثني وفيهم بهم ذهبا وسقت بك اللهم سقني مراخبي دواما بجاه المصطفى وفني الإحباب لوت صلاة ما سلام بآله وأصحابه وجل بمجد الرهبان يبصر سن الذي قادني إلى دعائي فبصر من أتالوني النبا يبصره علمي بكونك قادرا على كل شيء لتجب في الباب يبصر علمي بكونك قادرا على كل شيء لستجب فيني نبا أجب دعوتي وأجيب فيودا لكالكلي وخلد فيولاتي ولا دير زكبا أجب دعوتي وأجيب فيودا لكالكلي وخلد فيولاتي ولا تكركي سكبا وزغت بباخ قائر قادر له فؤاد وجسماني ولي يقبل الكسبا أديم لو ما يستو إن ذا عبادة وأرجو قبولا منهم خدور المصباح جهلت كتاب الله يرضي وأبتخي بترتيبي ما سقت إن سار لي أبا علي لربي لنتي لآيه وإني لا خومي أو بوبي أبا لربي حمدي ثم سكري بالامتحان على جان تدري صرف آياته إصباح لو جل سوري بعد حمدي وكان لي والإرادة دانا وجانب الإصباح نجوت بإرس الله من سطوة العداد والإرادة هم ترن وليكرم الجنبا أخاسني الحنان من كيد من خلا وذارك نار الخل لي برما ينبا أقاتني العناء نمل كيد من خلا وذارك نار الخل لي برما ينبا مدادي وأقلامي ولوحي وقلقلي وجسمي لمن لي وجعل سوى الوهبان مدادي وأقلامي ولوحي وكلكلي وجسمي لمن لي وجعل سوى الوهبان نويت له شكرا كثيرا كما ما جنابي وأسك فيه يوما والأحباب لو جل ذري صداني بفلي وجاي النسيم لله سار لي أحباب لو جل سكري إصداني بفله وجاه الذي مريل سار لي أحباب داني لا داري سلام الذي بها أنادي بسير الذي ديب الخلبا نفعني الشيطان والله بكيده وأبخي نجاة منه أمتي دبا كفاني عفيس خير مانع هنا شكوكا ووسواسا وعن الندى سبا نويت رجوعا صلاة مسلما على المصطفى الماهي الذي اختاره يباك صلاة وتسليم على المصطفى النبي مع الآل والأصحاب ممن نفى الخبا يسلي بتسليم عليه بآله وأصحابه رب عفيس كفى تبا رحيم سكور أرتجي منه رفو إليه مكاتبي وأكرم به ربا رحيم شكور
تجي منه رفه إليه مكاتبي وأكرم به ربا أسني بتسليم عليه لوجه من يسوق بي لمحتمالي كما ربا. الحمد لله وصلى أبدا على الذي به لنا الهدى بدا سيدنا محمد والآل وصحبه سوي النوال الوالي. عزا وإن اليوم صوت توسلي لو بأسماء سوي التفضل فقلت يا قريب يا مجيب صل على الذي به تجيب واقبل بنسم يا كريم وابل من بي يناجي ما يروم ربي بنوح وبإبراهيم لاغفر ذنوبي واكفني رجيما وكن بموسى وبجاه عيسى واخيني دنيا أخرى بوسى وبمحمد رسول الله عليه خير صلوات الله ثم عليهم ليا بمانا قد صعب الإسلام والإحسان بحرمة الصديق والفاروق جلي بالإخلاص والتوفيق بحق عثمان أخي النورين وبعلي والد السبتين بحق عثمان أخي النورين وبعلي والد السبتين حبلي في الدنيا مخ أخرايا النور والهلو والمسايا بعقد الحدى وبسبير وقصاد النجن من دير وبزيد ومعاف النجن من كل ما أخاف من فتن وبأبي عبيدة ما يفيد إلى جناب وقف عني ما يبيد بعقاب العينات للهم أي ولد العباس كسر حلمي بعقاب العينات للهمراء حدني في دابا ما يجر دررا وبابن مسعود وجايني سلام خن البلاء ودر عين وكلام يا ربنا بحرمة الحباسي وحمزة عني في كل باسي بحرمة الحسن والحسين جلي في الدارين بالنورين بحرمة القاسم ثم طاهري سفي السواهر يا مهدمائري بحرمة الطيب إبراهيم أدم علي البسر والتكريم بجاي فاطمة افتن نفسي عن كل ما يجرني للعبس وبرقية وسينب اكفني أترد والحجاب كل سمني
وأمني دنيا وأخرى بالكرم بأم كلثوم وجنبني النخم بأوس بن عامر وحرمي واقما سروخ تخبل كلمي بأوس بن عامر وحرمي واقما سروخ تخبل كلمي وبلبي وبجاه الأسود حبل استقامة وخوم أودي بعامر بن عابد الرحمن زال الذي قد سنوا ما شانا ما سنوا إبليس سبحانا زال الذي قد سنوا ما شانا ما سنوا إبليس سبحانا. aboneel bës cloche notification bi ngir jot suñu vidéo. Sur Mokhtar TV.